دوست اسان هي ڪيرن تي پهچي چڪا آهيون، اسان جي پوري ٽيم. اسان جي اڳيان انڊيا. ۽ سامهون اهو انڊيا آهي. اسان دوست پهچي چڪا آهيون ڪيرن تي، جيڪي به دوست آهن. پريان جيڪو جبل ڏسو پيا انڊيا جو. هي سامهون ڏسو سائين تنوير صاحب آ، هي وادي نيلم آ ڏسو پيا، ۽ سامهون جيڪو جبل ڏسو پيا اهو انڊيا جو اٿو، اهو انڊيا جو جبل آ سامهون. هي توهان نظر ڦيرائيندو اسلام جي پويان کان اهو جيڪو ساواڻ يا اهو نيلم درياء آهي، ان جي ڀر ۾ جيڪو انڊيا آهي. ۽ هي توهان جو پنهنجو دوست صدام حسين بوزدار ڪيرن تي. هينئر اسان پهتا آهيون، ٽائيم ٿيو آ 5:55 تي، ۽ هتي ڪو به نيٽ ورڪ ڪم ڪونه ٿو ڪري. وڏي ڳالهه ته اها آهي معنيٰ توهان جو موبلنگ، زونگ، يو فون وغيره سڀ شيء هتي معنيٰ the and ٿي وئي. ۽ سائين الله جو شڪر آ جو اسان کي الله سائين جنت ڏيکاري، ۽ جنت جو هڪڙو وڏو ٽڪرو آ، ۽ جيڪي نه آهن آيا انهن کي به گذارش آ اچن ۽ جهان ڏسن رب العالمين جو جوڙيل جهان، نه سائين؟ جي بيشڪ. سائين اهو جهان ڏسن رب سائين جو. توهان ڇا چوندا ان باري ۾؟ آئون چوندس ته هي انسان کي زندگي ۾ هڪڙو چڪر اچي ڏسڻ کپي، ها ڏسڻ ڇو ته هي جيڪا جنت آ اها وڏي مشڪل کان پوء ملندي آ. بيشڪ. هاڻي هي سائين عمران صاحب توهان ڇا چوندو؟ سائين مون کي اعتبار ڪونه ته آئون هي جنت پنهنجي اکين سان ڏسندس. اڇا. ۽ ماشاءالله ۽ رستو تمام گهڻو ڏکيو هيو، ڏاڍو ڏکيو هيو. سائين اهو تصور رستي جو معنيٰ سڄو ڄاڻ. هيو ته ايڏو خطرناڪ رستو هوندو. اڇا. مهرباني ڪري جيڪو اچي ٻه دلون کڻي پوء اچي. جنت ڏسڻ سائين ڏاڍي ڏکي آهي. صحيح آهي نه. جنت جي سولي هجي ته هر ڪو وڙهيو ڪونه ويٺو هجي. صحيح سائين اسلام صاحب توهان ڇا چوندو؟ بابا ڏاڍو مزو آ، ڏاڍو اچو ۽ گهمو، اڃا عيد کان پوء وري اچو. اڇا سڀاڻي نڪري اچو. سيف جي استادن لاء توهان جو ڇا پيغام آ؟ بابا سيف جا استاد ڪمائي ڪمائي مري ويندؤ، اچو هي به ڏسو جهان الله جو ٺهيل. ڊرو ته ڪر چشمو لاهه، اکين سان ڏس ڊرو ڪر، اکين سان ڏس ڊرو اکين سان ڊرو ڪيان پيو، چشمو لاهه. اچ سائين هاڻي چانهه پيون. هل اچو چانهه جو پروگرام. هلو هاڻي چانهه جو پروگرام آ. اسان جا دوست ويٺا آهن. جيڪي چانهه پيئن پيا انهن جي به توهان ويڊيو ٺاهيو. ڏيکا ڏيکا هلو. دوستن جي ويڊيو ٺاهيون. هي اسان جا دوست آهن ۽ هينئر اسان جي لاء چانهه آئي آهي تازي تازي. ڪيرل تي چانهه پهچي چڪي آهي. محمد صديق اچو.